کہ کہیں کہیں ویلے ایویں ݙسدے ݙینہہ تھیوݨ دے بعد، کہیں کہیں ویلے ایویں ݙسدے ݙینہہ تھیوݨ دے بعد، پینگھ اسمان تے نکلے جیویں مینہہ تھیوݨ دے بعد۔ واہ واہ۔ سو صاحب، کیا بات ہے یار۔ کہیں کہیں ویلے ایویں ݙسدے ݙینہہ تھیوݨ دے بعد، پینگھ اسمان تے نکلے جیویں مینہہ تھیوݨ دے بعد۔ اور غزل دے چند شعر سماعت فرمیسو کہ زمین دے بادشاہ سلامت، زمین دے بادشاہ سلامت، امان ݙیوو تاں کجھ الینداں۔ مہربانی۔ واہ واہ۔ مہربانی۔ واہ واہ، کیا بات ہے یار، واہ۔ کہ زمین دے بادشاہ سلامت، امان ݙیوو تاں کجھ الینداں، ضمیر اپݨے دی ڳالھ آہداں، دھیان ݙیوو تاں کجھ الینداں۔ واہ۔ مہربانی۔ دوستو، صاحب، کیا بات ہے یار، چنڳی شاعری۔ زمین دے بادشاہ سلامت، امان ݙیوو تاں کجھ الینداں، ضمیر اپݨے دی ڳالھ آہداں، دھیان ݙیوو تاں کجھ الینداں۔ اور مقدمہ لڑساں تہاݙا ہر دم، مگر رکھینداں ہاں شرط اتنی۔ مقدمہ لڑساں تہاݙا ہر دم، مگر رکھینداں ہاں شرط اتنی۔ وکاؤ منصف دے سامݨے ڄل، بیان ݙیوو تاں کجھ الینداں۔ ہائے۔ وکاؤ، بسم اللہ، شکریہ سر، شکریہ۔ مقدمہ لڑساں تہاݙا ہر دم، مگر رکھینداں ہاں شرط اتنی۔ وکاؤ منصف دے سامݨے ڄل، بیان ݙیوو تاں کجھ الینداں۔ اور وفا دے وعدے ثبوت نہ ݙیو، نہ کوفی بݨ کے خطوط بھیڄو۔ وفا دے وعدے، آہا۔ مہربانی۔ یار، کیا بات ہے یار۔ وفا دے وعدے ثبوت نہ ݙیو، نہ کوفی بݨ کے خطوط بھیڄو۔ جے سچے مومن دے وانگ میکوں زبان ݙیوو تاں کجھ الینداں۔ یار، کیا بات ہے یار، واہ، واہ۔ شکریہ سر۔ وفا دے وعدے ثبوت نہ ݙیو، نہ کوفی بݨ کے خطوط بھیڄو۔ جے سچے مومن دے وانگ میکوں زبان ݙیوو تاں کجھ الینداں۔ اور شعر ݙیکھسو گرمانی صاحب کہ سرائیکی شاعری تے کائنی میکوں عبور حاصل جو کجھ سݨاواں۔ اچھا۔ سرائیکی شاعری تے کائنی میکوں عبور حاصل جو کجھ سݨاواں، جے چا کے خواجہ فرید سئیں دا دیوان ݙیوو تاں کجھ الینداں۔ یار، کیا بات ہے یار۔ بہت سوہݨی ڳالھ ہے یار۔ ولا سݨا یار، ولا۔ واہ، واہ، واہ۔ کہ سرائیکی شاعری تے کائنی میکوں عبور حاصل جو کجھ سݨاواں، جے چا کے خواجہ فرید سئیں دا دیوان ݙیوو تاں کجھ الینداں۔ اور مقطع سماعت فرمیسو ساگر صاحب کہ سیاݨے آہدن جو سوز ہک ہتھ دے نال تاڑی کݙاہیں نی وڄدی۔ ہائے۔ سیاݨے آہدن جو سوز ہک ہتھ دے نال تاڑی کݙاہیں نی وڄدی، جے نال رل کے حضور حق دی اذان ݙیوو تاں کجھ الینداں۔ یار، کیا بات ہے یار۔ سوز، بہت سوہݨا شعر ہے یار۔ واہ، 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 واہ۔ کہ سیاݨے آہدن جو سوز ہک ہتھ دے نال تاڑی کݙاہیں نی وڄدی، جے نال رل کے حضور حق دی اذان ݙیوو تاں کجھ الینداں۔ اور ایندے بعد تہاکوں ہک غزل ٻئی سݨینداں، اجازت ہووے تاں۔ ٹائم زیادہ تھی ڳئے۔ تے ٻہوں ٹائم پیا تھیا سئیاں، ہک تھیندا پئے۔ اچھا، سݨیندے پئے۔ حیاتی دی ہلچل مسلسل، مسلسل۔ واہ واہ، کیا بات ہے یار۔ حیاتی دی ہلچل مسلسل، مسلسل۔ ہاں۔ بدلدا پئے اڄ کل مسلسل، مسلسل۔ یار، چنڳا ردیف ہے۔ واہ، واہ۔ حیاتی دی ہلچل مسلسل، مسلسل۔ بدلدا پئے اڄ کل مسلسل، مسلسل۔ واہ۔ زمانے دا جتنا تغیر نظردے، ہے منڈھ توں مسلسل، مسلسل، مسلسل۔ زمانے دا جتنا تغیر نظردے، ہے منڈھ توں مسلسل، مسلسل، مسلسل۔ واہ۔ ستاریں دا چمکݨ، سیاریں دی گردش۔ ستاریں دا چمکݨ، سیاریں دی گردش، اے فطری ہے عمل مسلسل، مسلسل۔ واہ، واہ، واہ۔ اور ہے ساہ دی روانی دا رستہ وجود اچ۔ ہے ساہ دی روانی دا رستہ وجود اچ۔ اے ساہ آندے ول ول مسلسل، مسلسل۔ واہ۔ اور سکنٹیں دی سوئی سوز ٹک ٹک کے آکھے۔ اچھا۔ سکنٹیں دی سوئی سوز ٹک ٹک کے آکھے، ٹکیندا پئے پل پل مسلسل۔ مسلسل۔ واہ، واہ۔ مہربانی صاحب۔ بہت چنڳا شعر ہے یار، بھلا۔ سکنٹیں دی سوئی سوز ٹک ٹک کے آکھے، ٹکیندا پئے پل پل مسلسل، مسلسل۔ اور ہک تعلق، ٻئی غزل دا شعر کہ ہک تعلق نبھاوݨا پوندے، ہک تعلق نبھاوݨا پوندے، چپ دی چادر کوں پاوݨا پوندے۔ کل دے رشتے بچاوݨے پوندن، اڄ انا کوں مکاوݨا پوندے۔ کل دے رشتے بچاوݨے پوندن، اڄ انا کوں مکاوݨا پوندے۔ واہ۔ ݙینہہ کوں ݙیوے وی ٻالݨے پوندن۔ ݙینہہ کوں ݙیوے وی ٻالݨے پوندن، سجھ کوں شیشہ ݙکھاوݨا پوندے۔ ہائے۔ ݙینہہ کوں، یار، کیا بات ہے یار، بہت سوہݨا شعر۔ ݙینہہ کوں ݙیوے وی ٻالݨے پوندن۔ واہ۔ سجھ کوں شیشہ ݙکھاوݨا پوندے۔ کیا منیوے دا انت اتنا ہے، ہنج کوں پیریں تے ڈھاوݨا پوندے۔ یار، کیا صحیح۔ منیوے دا انت اتنا ہے، ہنج کوں پیریں تے ڈھاوݨا پوندے۔ سخت نفرت دے سوز موسم وچ وݨ محبت دا لاوݨا پوندے۔ واہ۔ اور بہاراں۔ او گیت ہے سئیاں۔ غزل ہے سر، غزل۔ اچھا، غزل۔ اے دوست دی فرمائش ہے کہ اے میلے زندگی دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے میلے زندگی دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا رہسی، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اور جݙاں وی شہر خاموشاں آسیں، توں سوز عبرت دا کلمہ پڑھسیں۔ بھوئیں دے سینے تے ساݙے ناں جا مزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ کیا بات ہے یار، سوہݨی غزل۔ جݙاں وی شہر خاموشاں آسیں، توں سوز عبرت دا کلمہ پڑھسیں۔ بھوئیں دے سینے تے ساݙے ناں جا مزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ مقطعے دے نال ہک نظم دے کجھ شعر، جیندا ناں ہے، عنوان ہے ڳول، نظم دا ناں۔ اچھا۔ کہ چندر چوݙی دا ہا اپݨے جوبن اتے، رات ݙینہہ وانگوں روشن ہے ہک رات دی۔ اچھا۔ چندر، میرے نال دی سوچ کے، چندر چوݙی دا ہا اپݨے جوبن اتے، رات ݙینہہ وانگوں روشن ہے ہک رات دی۔ ہک مجبور انسان لٹھ دے اتے، ٻیٹھا محفل سجائی ہا خیالات دی۔ واہ۔ ہک مجبور انسان لٹھ دے اتے، ٻیٹھا محفل سجائی ہا خیالات دی۔ ایجھاں دھت ہا تخیل دے نشے دے وچ، کوئی خبر کائنا ہئی اوکوں کائنات دی۔ اپݨے اللہ کنوں اپݨے محبوب دی بھیک منگدا ٻیٹھا ہا ملاقات دی۔ ہائے۔ بھیک منگدا ٻیٹھا ہا ملاقات دی۔ یاد گزریا ہویا وقت آیا جو ہس، تھی کے مجبور ہنجوں ڈھماوݨ لڳے۔ رنا ایں اے جو کنیں چ الا نس ڳیا، جی کوں جی بھر کے ٻک ٻک رواوݨ لڳے۔ چندر منزل دو ویندے سفر کر ڳیا، رات پوہ آلی خاموش ڈھلݨ لڳی۔ گھلی سیکر سوالیں دی عقل اتے، سوچ منفی جوابیں دی ہلݨ لڳی۔ دل دے ارمان دل وچ مچݨ پئے ڳئے، بھا دردیں دی سینے چ ٻلݨ لڳی۔ سبھے تلخیاں حیاتی جا ساوݨ لڳا، بے آرامی طبیعت دو ولݨ لڳی۔ بانگ ݙتی مؤذن اندھارے دے وچ، تھی کے مایوس گھر دو روانہ تھئے۔ سوز او شخص میکوں ولا نی ملیا، جیکوں لبھدا وداں ہک زمانہ تھئے۔ یار، کیا بات ہے یار۔ واہ، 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 بند کر۔